www.com. اقتحم الى المايك عمكم ابي يزن الرقاوي، ايا بعد عمري، وهذا الصعد العيون رب المقنع الديري ورب القيادة ابن حمص. يلا ولك اخر ملوك صقار الديري، خلي ام مرتك تجي تقعد على زبد واختك تمص. لا اني شختك يا اخ الملوكة بالمرقصة، اتبع بكس امك مسطرين الجصة. انيتش اختك وانا بنيتش مرتك مختصة، انيتش اختك يا اخ الملوكة واضربك زب وخلي ابوك من طيزه يضرب فص. يا بعد عمري انا انيتش اختك انا وسحاب، لا اضرب كس امك بارض العب وعذاب، لا خلى العيون على كس اختك اصرخ من صريخة شياب. لانيتش اختك بوادي الذئاب، لانيتش اختك بئر الكساب، لانيتش اختك واقفة على اكس بدور اعجاب، لا اسوي على طيز اختك اضراب. ولك انا جيت بسرعة سكر الباب يا اخ المليك. اسمع لاضرب كس اختك بير شنيدر، لطوف اختك وتحش بكسه اير بندر، لاكل على كس اختك الزيت والزعتر، ولك اختك من قدام زب تطفر، لاضرب كس امك وطلع من كس الشجر. لانيتش اختك يا اخ الملوك اللي هي صارت بخطر، ارجع اطق بكس اختك يا ابن القحبه الزب ضلع الاشقر. انيتش اختك بنص الظهر، اخلي العيون على كس اختك يصير معسكر، ارجع انيتش اختك بزب الازعر، لخلي كس اختك تكسر. والله لاكسر ظهر اختك يا اخ الملوك، عقدات ربك يا اخ الشرموطه. اسمعوا لك اخ الملوك، لانيتش اختك مصلحة بريك لاش، ولا كاي على كس اختك صارت سكران وحشاش، اضرب كس اختك بيره بشلاش، القم على كس اختك الرشاش. انيتش اختك يا اخ القحبه بنص الفراش، ولك اختك القحبه ما تنيتش لك ياش. انيتش اختك يا اخ القحبه وانت كلك فرخ ومن تاتش، ينعم طيز اختك ولك اخ الملوك اخو بلعت القضيب على كس اختك اخ الشرموطه، لانيتش عرضك على عرض البقاره دي ابلع كس اختك.